ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤده إليك ومنهم من إن تأمنه بدينار لا يؤده إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون۔ و کتابیانی تہا لہتے ہست کہ اگاں تو امانت ایر بکنے آئی ءِ گورا کوتے زر، گڑا آئی ءَ پدا دنت ترا۔ و آیانی تہا لہتے ہست کہ آئی ءِ گورا تو امانت ایر بکنے یک اشرفی یے، گڑا آئی ءَ واپس نہ کن پہ تو، بلے ہما وہدا کہ دائم بوشت ئے آئی سرا۔ اے خیانت کنگ پمشا انت کہ آ گوشنت کہ نیست انت مئے سرا ناوانندہانی حق ءَ ہچ میارے۔ و دروگ بندنت اللہ ءِ سرا، حالانکہ حقیقت ءَ سرپد انت۔ چہ قنطار ءَ زیادہیں مال مراد انت و چہ دینار ءَ کمیں مال مراد انت۔ چہ ناوانندہاں عرب مراد انت۔ یہودیانی خائنی، ہما کہ امانت ءِ تہا غداری کننت، مردماں گوشت چو کہ اے عرب مشرکاں، پمشا اشانی مالانی ورگ و پلگ جائز انت۔ اللہ ءَ اشانی رد کت کہ اللہ ءَ اے پیمیں ہچ حکم دیم نہ داتگ و اے دراہ اللہ ءِ سرا دروگ انت۔ اللہ ناحق ءَ ہچبر دگرانی مالانی ورگ ءِ اجازت ءَ نہ دنت۔ بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين۔ پرچا نہ، ہرکس کہ توام بکنت گوں آئی ءِ کتگیں قول و قرار ءَ و بترسیت چہ اللہ ءَ، نی بے شک اللہ دوست داریت پرہیزگاراں۔ إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم۔ بے شک ہما مردم کہ بہا کننت گوں اللہ ءَ کتگیں قول و قرار ءَ، وتی سوگند ءَ پہ کمکیں قیمتے ءَ، ہمش انت کہ بہرش نیست ماں آخرت ءَ، و نہ اللہ گوں آیان ءَ ہبر کنت و نہ چاریت آیانی نیمگ ءَ قیامت ءِ روچ ءَ، و نہ آیاں پاک کنت و آیانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ اے دو پیمیں مردماں۔ اولی و ہما انت کہ آ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان نیاراں و اللہ ءِ دین ءَ نزیرنت، تہنا وتی دنیاوی فائدہانی ہاترا کہ آ چہ مئے دست ءَ درمیاینت۔ و دومی ہما مردم انت کہ آ پہ دروگیں سوگند ءَ وتی چیزاں بہا کننت و مردماں ریپیننت، رد دینت۔ اے پیمیں دروگیں سوگند وروکانی بابت ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ اللہ قیامت ءَ نا گوں اشاں کلام کن و نا آ پہ رحمت آیانی گورا چاری و نا آیاں پاک کن و آیانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ صحیح مسلم، کتاب الایمان، باب بیان غلظ التحریم، اسبال الازار۔ وَإِنَّ مِنْهُمْ لَفَرِيقًا يَلْوُونَ أَلْسِنَتَهُم بِالْكِتَابِ لِتَحْسَبُوهُ مِنَ الْكِتَابِ وَمَا هُوَ مِنَ الْكِتَابِ وَيَقُولُونَ هُوَ مِنْ عِندِ اللَّهِ وَمَا هُوَ مِنْ عِندِ اللَّهِ وَيَقُولُونَ عَلَى اللَّهِ الْكَذِبَ وَهُمْ يَعْلَمُونَ۔ و بے شک کہ آیانی تہا یک جماعتے ہست کہ زبانا تاب دینت۔ واننت کتابا تاکہ شما آئیا بزاں آ نبشتہ ءَ چہ کتابا گمان بکنئے، ہیال بکنئے کہ کتابا چہ وانگا انت، حالانکہ آ چہ کتابا نہ انت۔ و آ گوشنت کہ اے چہ اللہ ءِ نیمگا انت و آ حقیقتا چہ آئی ءِ نیمگا نہ انت و اللہ ءِ سرا دروگ بندنت، حالانکہ چہ حقیقتا سرپد انت۔ ادا یہودیانی ہما ٹگی بیان بیگا انت کہ اللہ ءِ کتاب تورات ءِ تہا بدلی و سدلی اش کت۔ لفظی و معنوی۔ لفظی تحریف ہمش انت کہ کتاب ءِ جند لفظش در کتاں و آئی جاگہ دگہ لفظش آورت۔ و معنوی تحریف ہمش انت کہ لفظ و ہما کتاب ءِ وتیگ اتاں، بلے آہش چہ وتا ردیں معنی داتاں۔ پدا مستریں جرم آیاں ہمے کت کہ وتی ٹہینتگینش اللہ ءِ ناما کتاں و اللہ ءِ سرا دروگ اش بست۔ افسوس کہ مرچی بازیں مسلمانانی تہا ہوں اے چیز اتکگ انت کہ آ قرآن ءِ آیاتاں و حدیثاں چہ وتا ردیں معنی دیاں و پدا آیاں اللہ ءِ ناما کناں، ہنچو کہ گوستگیں امتاں گوں وتی آسمانی کتاباں کت۔ حنفیانی محمد امین صفدر کاڈوی رفع الیدین نکنگ ءِ دلیلانی تہا یکے اے آیتا کاریت کہ اللہ فرمان کت، الم تر الی الذین قیل لهم کفوا ایدیکم واقیموا الصلاۃ، سورۃ النساء 77می آیت۔ گوشی، اس آیت سے بھی بعض لوگوں نے نماز کے اندر رفع یدین کے منع پر دلیل لی ہے۔ و یک دلیل اے آیتا کاریت کہ واقم الصلاۃ لذکری۔ پدا گوشیت کہ میرے ذکر کے لیے نماز قائم کر، زیر بحث مسئلہ رفع یدین اور جلسہ استراحت کے لیے شریعت مقدسہ میں کوئی ذکر مقرر نہیں ہے، اس لیے نماز سے غیر متعلق افعال ہوئے۔ مجموعۃ الرسائل، جلد 1، تاکدیم 163، تحقیق مسئلہ رفع یدین، طبع نعمان اکیڈمی، مکی مسجد بخاری روڈ، گوجرانوالہ، پاکستان، طبع چارمی جنوری 1998، 1998 میلادی۔ حالانکہ اے آیتانی تہا رفع الیدین ءِ بحث و ہچ نام و نشان نیستیں۔ اے آیتانی جنم ونتا۔ اے ظاہری معنوی تحریفے کہ امین اوکاڑوی ءَ کتگ۔ ایشی اولی آیت تعلق گوں جہاد ءَ انت۔ بچارے تفسیر ابن کثیر و آدگہ تفسیراں۔ اے پیمیں مثال اے مقلدانی تہا سک بازیں۔ اللہ ایشاں پشون بکنت۔ آمین۔